ቢሮ መጓዓዝያ ትግራይ ኣብ ዙርያ ኢቲኬቲንግን ምዝማን ግልጋሎት መናሃርያ ናብ ዝሃቦ መግለጺ ምትእትታው ቴክኖሎጂ ኢቲኬቲንግ ዝነበረ ጸገም ታሪፍን ምንግልታዕን ከም ዝፈትሐ ብምግላጽ ብፍላይ ንኮሚሽን ሓርበኛታት ትግራይ ልዕሊ 4 ሚልዮን ብር ኣብ ዝሓለፈ 3 ኣዋርሕ ኣታው ከም ዝገበሩ ሓላፊ እቲ ቢሮ ኣይተ ታደለ መንግስቱ ገሊጾም ኣብ ኮሚሽን ሓርበኛታት ግን ሓደ ቅርሺ ካብ ሕድሕድ ተሳፋራይ ብምስፋር ልዕሊ 4 ሚልዮን نتحكمتنا بزحلف 3 ወርሒ ኣታው ጌርና ኣለና ከም ቢሮ ማለት እዩ እዚ ቀሊል ነገር ኣይኮነን ብሄራዊ ግዴታ ናይ ሕድሕድ ዜጋ እሞ ድማ ኣዚ ምቹእ ብዝኾነ ጅባብ ዘይጎድእ መልክዑ ጌርናዮ ሰሪሕናዮ ውጽኢት ውን ዝረኣናሉ እዩ ንምቁጻሮ እዚ ውን ብዝኾነ ዓይነት ምጭርባር ክፍጸመለ ይኽእልን ኮሚሽን ሃርበኛ ታ ሲስተም ኣብ ኮምፒውተሮም ኣብ ቢሮ መላ ኣብ ኣኾይኖም ዝቆጻጸሩ ኣብ መናሃርያ كن أبحث من هريا انتاي تسريحو كندي زأكل سنتيم تأكيو زلون كندي سب تسافرو أفتا سيستم سلازري واملتي كما بيرو أب عبيت من هرياتات كاميراتات نمقطع مدلوات كم توجنا ونرديم من هرياتات أفتن عبيت زبالة أبحث إرجزي كاب 15 معلتي زي بلز كاميراتات كنقطمينا كاميراتات كنقطم مسبلنا عوض زبالة من هرياتات كم دولن فلتينا بس أنا تناقليكمنا قال ملزول سيرفيسنا هزبي إذا قد سنمبر نسألنا يقول سبعة يكونن نسألنا تغي قفف زدلت هاليو خفت صراحة من القاضي كلمة مرز يقول فلذي تنعسى عب حد من نهاريا كندي كاميرا إذا اللي يزبل نايب على سبيسيفيكيشن بزمن كتم أكلات وتيوه كاميرات هتجتيمو ناوزي IP أدرسن كونكت تجيرو أو سكرين نمل كتلو تايو سلف وزيحو تاي كم زي خويني لنا دويلنا ندق فل عينت فتان مسرح نمت الطاوينا نكرخر زلنا እዚው ድሕረ ጦርነት እንዲ ዓቅሚ የብልና ንዝባሃል ኣይኮነን ካብ መንግስቲ ባጀት ሓንቲ ዘውፃና የለን ነትካል አውትሶርስ ጌርና ኢና ሰሪሕና ዘለና እቲ ቴክኖሎጂ ምትእትታው ስዒቡ ድማ ንልዕሊ 350 ዝኾኑ መናእሰይ ስራሕ ዕድል ከም ዝተፈጠረሎም ኣይተታደለ መንግስቲ ረድዮም ምዚኣት ተሒዛ ምስ ስራሕ ዕድል ፈጠራ ያው ልዕሊ 350 ዝኾኑ መናእሰይ ብርክት ዝበሉ ተጋድልቲ ዘለዎም ማለት እዩ ስራሕ ዕድል ፈጠራ ፈጢርና ኣለና ደሞዞም ያው لعل 6 شح زخونو مالتي قليل ايكونن زوم تغارلت زيهم زوم مناسي زيهم